لا فيرولونس الناس والقوه الانتشار تاعو. tous les systèmes sanitaires au monde, comme l'Allemagne, comme les États-Unis, sont en souffrance avec le Covid-19. C'est pas que l'Algérie. C'est pas que le système de santé algérien est en souffrance. À cause de quoi? À cause de le facteur de transmission. العامله اللي يتنقل المرضيه سي لو فاكتور هيومان. الانسان قلنا يتخلص الاخر qui est responsable de la transmission de la maladie, c'est le facteur humain. Alors c'est ça la difficulté de contrôle de Covid-19. يتمم كان يعني الكورونا كوفيد 19 نتا يعني زد المرض يلا وغرس لاباس يعني سكيلا بصح وي وسكوسا الخطوره الناس هو عر لاباس اكثر لي فيروس قاعدين يعني سكواسل يلزم باب الناس هذه حذر فيما الناس فوالا كما قلت لي le virus corona il a si la base, c'est pas nouveau. Mais la difficulté avec le corona actuellement, c'est la virulence qui était augmentée selon l'OMS qui a commencé à transmission aérienne. C'est pas que au toucher des objets et tout, il commençait à être aérien, il commençait à être agressif selon les dernières recherches de Oxford. Et il faut faire des distances au moins de 2 mètres entre les personnes. Il faut le porter de bavette obligatoire. Il faisait des لازم الانسان هذا يحاذر من الناس على خاطرش المرضيه يتحبها بزاف لي بومون، يتحبها بزاف لاباراي ريسبيراتوار، ويتحبها ويتيلي اغريسيف في العباده قلنا غرس الامراض المزمنه كيما لاشتيا ديابيت les cancéreux, les malades cancéreux, qui, comme à notre service, il a plusieurs malades cancéreux. قلنا غرس الكونسير مساكن ويتما بالسيرفيس خدمت يعني كعينه غرس مساكن يسوفري والليمينيتي اللي فراجيل نتخاف في اللسان نتحافظ في اللسان. سي بور سا المصير النسن يعلق غير الشباب لا جوناس. لا بوبولاسيون الجيريان كونستيتوي لا بلوبار بار دي جون 55% دي جون. تسمى لي جون الحظوظ نتاع منع الانتشار نتاع المرض هذا راهي بين ايدي الشباب، لانه التوعيه ثم تبدا، ثم السلاح هو الوقايه. بالضبط تسمى كرني السلاح نتاع الوقايه، والوقايه تقنت الغروز نغ الشباب على خاطر يشت ممكن هذه اللي غرس المرض ذي الكره الناس ذي الفريست الناس وثياوي غير وخام غير باباس غير الناس ذي القران غير رمضان يقد هذه هي بلا ما ديوي الخبر يعني شك يعني تطبيب وتعدلت في لك الحالات امتياي خصوص ذي سيرفيس النك يا ترى لانت الحالات امتياي اقل ممكن يشتغل مزيان الغرز نغ الجال يبوي المرضايا غير وخام الناس وغير سيوماس غير الناس تماضون ومن بعد هو سيد السيرفيس النونه ولا هز المرضايا. Le problème de coronavirus, c'est la virulence, c'est le contagiosité. يتعدى بزاف يقول لاباس ما بين العباد. C'est ça la difficulté de coronavirus. Et le coronavirus commence à être symptomatique quand l'immunité تاع le corps, l'immunité نك التيلي فراجيل، التيلي شك فراجيل، غير كل مرضى ما طونسيون غير كل مرضى